ٻڌندو ڪجهه به نه ٻڌندو ڇا آهي؟ اري سيٺ انبومل جا پئسا آهن ڪا ڪجي ماکي ناهي جو ڇولي ڦٻندئي بس. سيٺ سڄو فصل منهنجو ماکڻ کائي ويو، ڪجهه به ڪونه بچيو. ڪڏهن رهجي ويو، نه ته ڀلا اڳ ۾ ڪڏهن ائين ڪيو آ مان؟ فصل ماکڻ کائي وئي؟ ها. اري پوء ماکڻ جو پلاند مان انبومل کان؟ ها. اري تنهنجو ماکڻ فصل کائي وئي ته تون به ماکڻ کاء ني، ڪن انبومل جا پئسا کائيندين بس. اري تون هٿ کڻي ڏي. سيٺ مون تنهنجا ڪڏهن پئسا کاڌا آهن؟ سڀ پئسا توکي ڏيندس، ٿورو صبر ڪر. اصل نه، اصل صبر نه ڪندس. مون کي منهنجا پئسا کپندا آهن، هاڻي جو هاڻي کپندا آهن، اڄ جو اڄ کپندا آهن، هتي جو هتي کپندا آهن، بس. سيٺ مان ڪاڏانهن آڻيان؟ چوري ڪر، دارو هڻ، ڦر ڪر، بس. سيٺ تو مان مون کي اهي اميدون ڪونهن. تون پئسن کان مون کي اهي ڏس ٿو ڏين. هل ڀلا ڇا ياد ڪرين ميان مسلمين، صفا ڀلو ڏس ٿو ڏين، ڏاڍو ڀلو ڏس ٿو ڏين. تون هيئن ڪر، پنهنجي اها سوئا مينهن ڪاهي هتي کڻي آ، پوء اڳيان پويان سڄو حساب ڪتاب چڪتو، بس. مان ٻڌڻ جي وات تان کير لپ ڪيئن نه آيا. اري مان ڪجهه به نٿو ٻڌڻ چاهيان. ويهه اتي، ويهه. اڳي ئي ڌنڌي ۾ موريون لڳيون پيون آهن. اري کيسي سان گڏ تجوريء ۾ به ڪوئا ٿا توڙيندا وتن. ها. مون کي ڏوڪڙ کپن، اڄ جو اڄ کپن. اري مون کي منهنجا ڏوڪڙ کپن، اڄ جو اڄ کپن. بس. اري تون ڏس ته کڻي ڏي يار. واهه سيٺ واهه. تو مون کي اهو به ڏنو. تون پئسن کان مون کي به ليکڻ ٿو پئين. مان ته اڃا به تو ۾ اميد کڻي آيو هوس. ها، ڇا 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 چئين؟ اڃا به مون ۾ اوڌر جي اميد؟ ها، اڳلي چوڏهينء تي مون نياڻي جي شاديء جي تٿ ٻڌي آهي. ڏاج ڏيڻ جي لاء مون کي سامان جي ضرورت آهي، سو مهرباني ڪري مون کي سامان. واه ري واه شيبتا! هي ري شيبتا! ان کي چئبو اٿئي قرض کڻي ڪنگڻ پائڻ. ها! اري اڳلو قرض اڃا لٿو ئي ڪونهي. سڄو حساب چڪتو ڪندس. ايڏو بي رحمي نه ٿي، نه ٿي. تون به نياڻين وارو آهين. سوچيو ته مون گهڻو ئي ته نياڻيء کي ڪجهه ڏيان، پر ڏڪر جي ڪري مان نياڻيء کي ڪجهه به نه ڏيئي سگهيس. رحم ڪري ڏوهه ته ڇاهي؟ ڏيب ۽ شگن لاء. ڏوهه ته ڏيب ۽ شگن جي لاء ڪجهه ڪپڙا ئي ڏي. اصل هڪڙي اگري به نه ڏيندوسانء. ۽ توکي به هتان وڃڻ جي اجازت تڏهن آ، جڏهن پورا پئسا ڏيندين. بس! دادا، دادا آئون ڇاهي؟ ويچارو ساڻو مسڪين آ، مڙئي مڙئي ڪجهه نظر. اصل نه، اصل به نه، صفا نه، ڪجهه به نه. اب ٻڌو نه اٿئي، جهڙو سنت، اوهڙي ڀيٽا. اري جي هن کي ڇڏيندم ني ته هڪڙي ڪوڏي به هن مان ائين ڪونه ورندي. بس! پاڙيسريء گراهڪ به آهيان، جن جو منافعو ڪمايو اٿو ججهو، ججهو. ججهو منافعو ڪمايو اٿو مون مان، پوء به تون هيء حالت ٿو ڪرين؟ تون مون مان نه، ججهو تون اسان مان. ججهو تو منافعو ڪمايو آهي اسان مان، پوء به تون هيء حالت ٿو ڪرين؟ اڙي منافعو ڪمايو آ ته روڪڙ به ڀريا آهن ني، ڪن مفت ۾ منافعو ڪمايو آ، بس ويهه. سچ تو سچ چاهي ڪپڙي تان. تون پنهنجي ڪپڙي تي. تو پنهنجي ڪپڙي تي وڌيڪ. وياج کان وڌيڪ رقم رکي. تو پنهنجي ڪپڙي تي وياج کان وڌيڪ رقم رکي آهي. پوء به اسان سالن کان اها ڀريندا ٿا اچون. سالن کان اسان ڀريندا ٿا اچون. تون هاڻي تنهنجي مجبوري.